اج میلہ جناب کبڈی نا، اج ضلع انہاں نا ملتان ہے، وحید بجلی۔ آیا بجلی آیا۔ ہائے، واہ کلیا، واہ کلیا، واہ کلیا، واہ کلیا۔ واہ کلیا، واہ کلیا، واہ کلیا۔ ایک ہے تو جی، عوام جائی رہی سائیڈ، کنکاں وچ۔ پکوڑے بنانے لگے استاد جی۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ جی ناظرین، اج اساں آئے ہاں موہڑہ شیر شاہ، تحصیل ڈڈیال، انتہائی خوبصورت علاقہ۔ تساں پتہ اتھا مختلف میلے ہوئی رہے سن۔ اج میلہ جناب کبڈی نا، اج جناب سمجھی کہ میلہ یا کبڈی نا میچ ہوئی رہیا۔ اتھا مطلب ہمیشہ میچ ہونے ن۔ کبڈی اساں اپنے چینل پر پہلی واری ویڈیو لائی رہے ساں گے۔ امید کرنے اجے ویڈیو لگسی سی بڑی سوہنی۔ کبڈی تساں پتہ ایک دوے کی چنڈاں مارسن تے بڑا مزے نے میچ ہوسن۔ اتنے اچھے میچ ہوسن کہ تساں تکسو تے بڑے خوش ہوسو، ایک دوے کی چنڈاں مارسن۔ تے میں آپوں تقریباً پہلی واری اتھا آیا موہڑہ شیر شاہ نے مقام پر کبڈی نے سی میچ دسن گیا۔ جنہاں بھیناں بھرا چینل سبسکرائب نہیں کیتا، چینل ضرور سبسکرائب کری کنے۔ امید کرنے اجے ویڈیو تساں لگسی بڑی سوہنی۔ ہن جلنے اندر تساں کبڈی نا دسنی ہے میچ۔ تے جناب جی نال نعمان صاحب بھی ہیں، اے بھی دسن۔ تساں دسو میچ ہے جناب۔ ہاں بالکل جی، ماشاءاللہ اج کبڈی ہوئی رہی ہے، پتہ سی تکڑے جوڑ نا اج۔ اچھا۔ بالکل، اج چنڈاں تے تھپے تے ایسے پتہ کبڈی کیا کیا چلنا ہے۔ پہلے کدے تکی نہیں کونی؟ نہ، نہ، اس سے پہلے کدے تکی، پہلی دفعہ موہڑہ شیر شاہ نے مقام پر آیا۔ تے چنڈاں مارے نا بڑا مزہ آیا۔ ہائے، ہائے، ہائے۔ پورا ککے نسی جانے، پھر پوڑنے انہاں کی، پھر شروع کرنے نے۔ بالکل جناب جی، اساں جلنے اندر گراؤنڈا چ، تساں دسنے آں کبڈی میچ۔ اس تو پچھے جیڑا کھلاڑی آنا پیا، اس نے اپنا ایک رنگ ہے، سٹائل نا بادشاہ آنا پیا، ڈاکٹر وحید بجلی۔ مقابلہ ہوئی گیا شروع۔ واہ جی واہ۔ دے دنا دن منہ پر پیڑیاں پیاں۔ آہا۔ پاس رہا۔ پھاٹک۔ اے، پھاٹک کھول رہا۔ میرا خیال ہے پھاٹک، یہ پھاٹک بند ہو جاسا۔ نہیں، نہیں ہونی۔ کھل سی، کھل سی۔ کھولا پھاٹک۔ پھاٹک نہیں کھلنا پیا کوئی۔ ہن کھلی گیا۔ مزہ آیا۔ اتنے بڑے منہ پر چنڈ لگی گیا تو کیا ہوا؟ آواز نہ اچھا۔ اوہ۔ او نہیں، او تو آپ کرما لیا۔ اے کی کرنے پے ہوئے؟ اے۔ واہ، واہ، واہ۔ او جنہاں کی پسند آئی ہے، او تاڑیاں بجا چھوڑو، کرما لیو۔ محمود مٹھا۔ گنیڑیاں۔ کسے لائیاں جناب؟ بنے اللہ پاک انہاں کے۔ ایک گنیلی 50 روپیہ نی۔ اس وجہ تو کینسل ہویا۔ اے جڑا جاوید جٹو ہے۔ واہ جی واہ۔ ضلع انہاں نا ملتان ہے، وحید بجلی۔ آیا بجلی آیا۔ ٹھڈی ہوئی گئی۔ اچھا، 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 اچھا۔ سٹائل نہیں آنے والا، اچھا کھلاڑی۔ اے، اے۔ فیصل آباد۔ پنڈا ہی پائی ایسے۔ آہا ہا۔ آہا۔ اے، یاری ہے۔ اے، صحیح پانا ہے، پنڈا ہی پاس، پنڈا ہی چلو۔ اے، ہے، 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 ہے۔ بجلی گئی۔ واہ جی واہ۔ بجلی گئی۔ آیا تہاڑی بجلی ڈانس ہوئے۔ اوئے۔ تہاڑی ہے۔ منی۔ اے تہاڑا ڈانس ہے۔ واہ بھائی واہ۔ بڑے دوری میں ہمارے فیصل آباد کے جی بندے۔ یاسر منی۔ شکیل جٹ، ایک شکیل جٹ ہے جڑا فوت ہوئی گیا، انٹرنیشنل کھلاڑی، پاکستان نا قومی کھلاڑی۔ ادھر ہو گیا اوئے؟ بہت بڑا جٹ، کیا ہویا؟ بہت بڑا کھلاڑی۔ ادھر گیا؟ یہ کیا ہو گیا؟ ان کو جب کترا ہو سی۔ ٹھیک ہے۔ شکیل، شکیل کبڈی کر۔ ایک ہے تو جی، عوام جائی رہی سائیڈ، کنکاں وچ۔ کیا آیا جو؟ ہیلو۔ او دوستا۔ کیا ہے بھائی جی؟ جیب کترا ہی ہے کوئی۔ ہاں جی۔ تو جی، کوئی رولا ہوئی گیا ایک۔ کبڈی کرن دا شکیل جٹ ہے جی، فیصل آباد نال تعلق ہے۔ بڑا چنگا علاقہ ہے۔ بڑی چنگی مٹی ہے، جس نے اندر ہر دور نے اندر بڑے بڑے نامور کھلاڑی پیدا ہونے رہے۔ دوست اس کی چیز نہ تکڑے، آہا۔ او بڑے شوق نال بلایا۔ آج پپو سفری کلر سیداں کبڈی نے گراؤنڈ نے اندر۔ واہ جی واہ۔ تکو جی۔ پٹھان گڈو۔ اس کوڈی تک چس سی جی۔ واہ جی واہ۔ کمنٹ کری تے ضرور بایا۔ پٹھان۔ صحیح کھڑیا۔ آئی جو جی۔ او کتھے چلے؟ او نہیں نسن نہیں لگا۔ شکیل جٹ کتھے چلے؟ واہ جی واہ۔ واہ، 1000 روپیہ انہاں نے طرفوں۔ جٹو۔ 3000 ہو گیا، 4000 ہو گیا۔ اس تو علاوہ جٹو کبڈی کرے۔ ہیلو۔ جانا تاں چنگا لبھی گئی۔ گھوڑا شر شر۔ ہاں، یہ کوڈی شروع ہوئی۔ واہ جی واہ۔ جٹو ٹائم ہی تھوڑا ہے۔ واہ جی واہ۔ چڑھ گئے۔ واہ جی واہ۔ کوڈی ہوئی جی۔ بڑا شمشان۔ واہ جی واہ۔ کوڈی دا کوڈی۔ واہ جی واہ جی، واہ جی۔ برسات ہوئی گئی۔ واہ، ہن تاں کرماں آلا زور نال تاڑیاں ماری اوڑیا کرو۔ اجے پاپے ناٹے والے کی یاد کرنے ہو، کتیاں پر پوری اچھنا سی۔ پاپا ناٹے والا کتیاں پر مڑنا سی تے قوم 30 سال ہوئی گئے پاپا ناٹے والے کوڈی چھوڑی ہو، اجے یاد کرنے۔ تے اے تے گراؤنڈاں نے اندر ہے نا، اے تے تساں نے اکھاں نے سامنے نا۔ ایک بار زور نال تالیاں بجاؤ والا۔ راجہ ارشد ہور نی طرفوں 1000 روپیہ جی جٹو تے آ گیا۔ ویلی۔ ہاں، ویلی بگال۔ 1000 روپیہ جٹو تے۔ تھوڑا جہا دبائی تے سارے لوگ جٹو۔ اے جاوید جٹو ہے۔ پر سارے کوئی لوگ جٹو، جٹو تے اتنے پیسے دی۔ کس نے بوتل لائی نے ایک؟ کیڑی؟ کس نے بوتل لائی ہے؟ ریفری صاحب۔ 100 100 روپیے۔ بھائی ریفری صاحب، اوئے کنا تو بولا جے، پرویز صاحب ضلع بہاول نگر تو تشریف لے آئے۔ بھائی اشارے نہ سمجھدا۔ ایتھے آ۔ واہ جی واہ۔ اس سب پانے جی۔ رائے مشتاق صاحب، بہت شکریہ۔ تکو جی جناب جی، کوڈی۔ امین سدھی۔ کبڈی کر چھوڑی، کوئی مزہ کرے لگا میرا۔ واہ جی واہ۔ پھر شروع ہو گیا جی۔ تکو جی۔ فیصل آبادی پھر شروع ہو گیا۔ جی۔ کلیاں نال گنگا کی۔ کوڈی بڑی۔ تکو۔ سدھی۔ تکو جی کلا۔ نیڑے، نیڑے۔ پرویز نیڑے۔ قریب کر۔ واہ جی، واہ۔ پرویز امین صدیق۔ آ کلیا اوئے۔ آ کلیا، آ کلیا۔ آئے۔ 2 مار 0۔ واہ جی۔ واہ جی واہ، کوڈی ہو گئی۔ ریفری، آخری وارننگ کرو۔ آخری۔ واہ، واہ جی، واہ جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے کلیا۔ آئے۔ اوئے۔ واہ جی واہ کلیا۔ بار کبڈی نے بہت اچھا میچ۔ اچا بجاؤ، اچی۔ اور بات اچی نہیں بولنی۔ ہیں؟ اچی نہیں بولنی۔ کبڈی کرن تے بھائی بجلی ہے۔ جتھے پر منی ہے۔ جتھے پر منی ہے۔ جاوید جٹو کبڈی کرسی، آصف پٹھان جتھا کرسی۔ یہ بڑی کمال ہے۔ دو کیپٹن۔ پتہ نہیں کی قوم تھکی گئی ہے، ملکی حالات تکی تے کیا وجہ کیا؟ یارا، ایک باری کرما لیا، زور نال تالیاں تے بجا چھوڑو۔ جنہاں نا چیلنج تساں ہی دینا پیا، دوئے کیپٹن، دوئے اچھے کھلاڑی، 3 پوائنٹ دین لگے آ، پھر بھی تساں مایوس ہوئے ہو، پتہ نہیں گھروں رسی دا آئے۔ ہاں جی، ہاں جی، بڑی گل بھائی، بھائی بجلی۔ وحید بجلی ہے، بجلی۔ منی۔ منی دا وحید بجلی۔ ریفری در تے۔ اے بجلی اوئے۔ ہاں، تو کوئی نہیں۔ آیا بجلی ہوئے۔ دیکھو جلے۔ اے تو کچھ کبڈی میچ نال بن استاد ہوراں اتھا دوئے مرسے تے پکوڑے تے جلیبیاں لائیاں۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیہڑی جگہ آئے ہو جی؟ کوٹلی۔ کوٹلی تو آئے ہو؟ کتنے دن اتھے ہوئی گئے نے؟ تیسرا دن ہے۔ تیسرا دن ہے۔ تیسرا دن ہے۔ سسٹم ٹھیک چلیا کوئی؟ اچھا، تو ہن ختم میلہ ہوئی گیا تقریباً۔ بس اینڈ ہو۔ اچھا، اے تو کوئی جناب جی۔ تے اس تو بعد تکو جی موٹر سائیکل جڑے بندے آئے ہوئے نے۔ تساں جناب کدھر بیٹھے ہوئے ہو؟ اے دور کیوں بیٹھے ہو؟ ڈر لگنا؟ اچھا، پکی گل ہے؟ کیہڑے چوں آئے ہو؟ تروٹے نے ہو؟ اچھا، کول جایا کرو، دور بیٹھے ہو تے اس میں مزہ نہیں نا۔ تکو جی سزوکی بیٹھے ہوئے، سزوکی پر۔ یہ داند کونی۔ آ تکو جی، مڑی تے جناب موٹر سائیکل گڈیاں۔ پکوڑے بنانے لگے استاد جی، بڑی اگ تیز کیتی ہوئی نے۔ کیا وجہ اگ تیز کیتی ہوئی نے؟ رش پی گیا تاں واسطے۔ رش پی گیا تاں؟ لیٹ ہوئی گیا۔ اچھا، اے سامان ٹھپی رہیا ہن؟ جی نہ، نہ، تار لانے نہ، لائٹ دا انتظام کر رہے ہیں۔ ہن کیڑا اگلا میلہ ہوسی؟ انشاءاللہ جناب، پنج پیر، اے لا، چک سواری۔ کن تاریخ؟ اے 26، 27، 28۔ 3 دن؟ جی، جی، انشاءاللہ۔ واہ، تکو جی نے کم پکھایا۔ اج اتھا آخری روز ہے؟ جی، انشاءاللہ آخری۔ یہ آخری۔ سیاہ میلہ بھی ہے، لیکن پنج پیر لا کے پرا ہو جاتا۔ او بڑا ہونا پنج پیر۔ اے تکو جی۔ واہ جی واہ۔ اے تکو جی بھائی ہور اتھے ملی گئے۔ اور تھکے تے نا؟ تھکنا تے کم تے بہت ہی۔ ہن پنجے پیریں جاسو گے؟ جی ہاں۔ کدوں؟ کل جناب۔ کل کس طرح ہوسی بھائی، انہاں بندے کیا سسٹم پنجے پیریں؟ پنج پیر میلہ ہوندا ہے۔ اچھا۔ دانداں دی کھاڑ یا دوڑ ہوندی ہے۔ اچھا۔ یا۔ کوڈی؟ کوڈی نہیں، کوئی نہیں ہوندی۔ ٹھیک۔ دانداں کھڑا ہونا جناب، اور مختلف سہی گیماں لبسن اتھے۔ اے تو کوئی جلیبی تیار ہوئی ہوئی۔ واہ جی۔ ایسا انشاءاللہ جی۔ اے تو کچھ بھائی ہوری کرسیاں بیچنے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے دور کھلتے ہو، کیا وجہ؟ اساں اپنی سیل کر رہے ہیں۔ اچھا۔ ہاں۔ ول بکیاں؟ ہاں، وہ ٹھیک ہے، الحمدللہ، گزارا ہو۔ پنجاب نے ہو؟ نہ، اتھے نے رہائشی۔ ویسے پنجابی ہو نا؟ نہ، اتھے نے رہائشی۔ ڈڈیال نے ہو؟ جی ہاں۔ اچھا۔ موڑے نے، موڑے وچ ہی۔ اچھا، ویسے زیادہ باہروں لوگ اچھنے میں تو کیا ہے؟ جی ہاں، زیادہ تقریباً بہاولپور نے۔ اچھا۔ ٹھیک کم ہے آج کل؟ الحمدللہ۔ آج کل میلے زیادہ نا؟ جی ہاں، میلے۔ یہ دیہاڑے ہیں، روزے آئی جاسن، کیا حال ہے؟ یہ دیہاڑے، 11ویں دیہاڑے ہی نا۔ بالکل۔ چلو، کم وچ چھکی رکھو، شادیاں تے دوئے میلے سن۔ ہاں، ادھروں شادیاں نا زور، ادھروں میلے نا۔ ہن اگے ویسے بھی میلے نے تے دوئے روزے آئی جاسن، پھر چھٹی ہو جاسی۔ یہ روزے نی وجہ تو ادھروں میلے تے ادھروں شادیاں۔ چلو جی۔